علیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک مخدرہ سلام اللہ علیہا۔ صلوات پڑھی کرو، سائیں دی عزت ہے۔ اللہم صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق۔ اللہ عبادت قبول فرما۔ مومنین دے نیک ارادے پورے فرما۔ جو مریض ہن شفا عطا فرما۔ جو قیدی ہن رہائی عطا فرما۔ مومنین دے گھراں دی، ٻچاں دی، پرداں دی حفاظت فرما۔ سیدہ دا صدقہ کوئی مومن عزادار شالا اولاد دے درد اچ نہ رووے۔ ناموس دے درد اچ کوئی مومن عزادار نہ رووے۔ جݙیں روون مظلوم کربلا دے غم اچ روون۔ سیدہ دا صدقہ بانیان کوں ڈھیر رزق عطا فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے حضرات بلند صلوات پڑھو۔ 3 اپریل گودر مجلس عزا اور 10 اپریل پرانا قریشی آلا۔ اے میں پڑھساں جی، انشاءاللہ زندگی باقی، ڈیوٹی باقی جی۔ توجہ ہے بابا؟ اے اعلان کراوݨ دا مطلب اے ہوندے بھئی وت ذاکر نہ ہی آوے تاں آہدن بھئی اعلان آپ نہ اس کیتا۔ کے خیال ہے جی؟ بانی وت آزاد تھی ویندے جی۔ بہرحال کوشش ہوندی ہے کہ وعدہ خلافی نہ تھیوے۔ اڳاں کوئی ذاکر معصوم نہیں ہوندا کہ ہر شے اوندی مٹھی چ ہوندی ہے، سو مجبوری بݨ ویندی سے۔ بعض اوقات ایویں تھیندا سی، بندہ ایݙا سفر کر کے آندے کو دریا والا پل بند ہوندے جی، قریب آ کے 5-6 گھنٹے دے سفر کر کے بندہ رک ویندے۔ بہرحال زندگی باقی تاں 3 اپریل وی تے 10 اپریل وی، بشرط زندگی۔ توجہ ہے بابا؟ اگر بہتر سمجھو تو تھوڑے جے نیڑے تھی ہو تو مہربانی ہووے جناب دی۔ اٹھی، اٹھی پونا، اٹھی۔ ایں بندہ چنڳا نہیں لڳدا، سوہݨا نہیں لڳدا۔ کیونکہ نیکی دے قدم ڳݨیندن۔ جتنے قدم ٹر کے آؤ، اتنا زیادہ ثواب ہوندے۔ مہربانی سے، مہربانی سے۔ ہاں، مہربانی جناب۔ اپݨی اپݨی دعاواں دی قبولیت واسطے درود پڑھ گھنو سارے حضرات۔ توجہ ہے؟ مجلس میں اڳے وی ہک چوک گودر پڑھی میرے خیال۔ ہاں، نال۔ لیکن موضوع اسے تے پڑھنا چاہنا۔ لیکن او نہ پڑھساں جیڑھی اتھاں پڑھی ہاں۔ توجہ ہے؟ جی بسم اللہ۔ اتھاں پہلا لفظ جیڑھا میں آکھیا، اسے تے مجلس شروع کریندا پیاں جی۔ بندے دی بلندی تے پستی دا تعلق سوچ نال ہے۔ کوئی نہیں سݨی میری ڳالھ تساں۔ بندہ بلند وی اپݨی سوچ نال تھیندا ہے، پست وی اپݨی سوچ نال تھیندا ہے۔ قیمت زیادہ وی اپݨی سوچ نال گھندا ہے، قیمت گھٹیندا ہے تاں وی اپݨی سوچ نال۔ توجہ ہے؟ یعنی تیݙی زندگی دا دار و مدار ہی سوچ تے ہے۔ جو سوچݨا ای، اوندا تیکوں صلہ ملݨا ہے۔ سوچݨ توں مراد ہے کہ میں اڳے اے جملہ کم از کم ادھے گھنٹے بعد آہداں، ہݨ پہلے آہدا پیاں کہ اس سوچݨ کوں نیت آہدن۔ عمل دا دار و مدار نیت نال ہے۔ تھک ڳئے ہو میرے خیال۔ چلو تھکے ٻیٹھے تو کوئی مسئلہ نہیں، جیڑھے ٻول سڳدے او بندے ٻولو۔ بھئی بندے نماز اتھائیں، میکوں یاد ہے، میں اڳے جݙاں مجلس پڑھی وقفہ نماز ہویا ہئی اور میݙے واری ہویا ہئی، میکوں یاد ہے، توجہ ہے۔ بھئی نماز ایں واسطے پڑھی ہے بھئی رش زیادہ ہے تے نماز پڑھاں تے لوگ نمازی آکھسن، پڑھی ہیس تے قیمت نیس ملی۔ تے اگر اے سوچ کے پڑھیسی، جئیں اللہ کوں علی جھکدا ہے، میں کیوں نہ جھکاں؟ تاں پھر ثواب ہے۔ ٻولو، اپݨے صلوات پڑھ گھنو سارے اچی آواز۔ ہک ٻئی صلوات پڑھو جی۔ ہک ٻئی پڑھو جی صلوات۔ جی، بسم اللہ۔ مولا زندگی کرے جی، مولا دے سوہݨے مداح خوان، محتاج تعارف نہیں کہ میں انہاں دا تعارف کراواں جی۔ بس میں اتنی دعا منگدا رہنداں، عزت قائم رہوے مولا دے جتنے مداح ہن۔ جی بسم اللہ۔ اے سوچ ہے نا بابا، ذاکر کوں دعا کر حسین دی وجہ توں۔ تساں آپ آئے ہو یا کوئی بلا کے تہاکوں، خدا دے بندے ہو؟ او ہلو تاں سہی تھوڑے جیہے، کوئی پتہ تاں لڳے جو تہاݙے تاں ڳل پہنچدی تاں پئی ہے نا۔ بھئی تساں عزت کرنی ہے ذاکر امام حسین دی شبیر علیہ السلام دی وجہ توں۔ چلو، ایں نہیں آہدا میں۔ تہاݙے توں کوئی سیاسی ہن، کوئی گڑبڑ تھی ونڄے، اوکوں آہدے ہو جی اساں تیݙی وجہ توں ایکوں معاف کریندے ہیں یا چھوڑیندے ہیں یا تیݙے تے چھوڑیسے۔ آہدے ہو؟ ٻولو۔ اگر سیاسی دی وجہ توں توں چپ کر ونڄے تے سیاسی دی وجہ توں معاف کر ݙیویں، اوکوں پتہ تاں لڳدا بھئی احسان ہے۔ تے اگر ہک بندے کوں توں حسین دی وجہ توں چھوڑ ݙیویں، اوندی قیمت پتہ ہے حسین کتنی عطا کریسی؟ ہݨ ہل پئے ہو نا بابا، مہربانی، توجہ ہے نا؟ ڳالھ کرݨ والے کوں ایہو ہکو وہم ہوندے بھئی میݙی ڳالھ سݨیندی پئی ہے یا نہیں۔ تے جیڑھا سݨدا ہے او تھوڑا جیہا ہلدا جلدا ہے بھئی ہاں ٹھیک ہے، نہ ہاں، واہ واہ، کوئی تاں پتہ لڳدا نا سئیں۔ توجہ ہے؟ بھئی تیݙی زندگی دا دار و مدار ہی سوچݨ تے ہے۔ میں آہدا پیاں، میں پریکٹیکل کیتے اس ڳل دا، توں چیک کر کے ݙیکھ۔ سوچ، کلھے کمرے چ ٻہہ کے سوچ، اوندا رزلٹ تے ڳلی چ نہ ملے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ چیک چیک رہے۔ بھئی تساں، میں، اے تھوڑے جیہے چیتر رلے نا۔ بھئی اساں انہاں کوں کیں لفٹ کراوݨی ہے جی؟ اے جیڑھے ویلے اساں 10، 10 گھنٹے ٻاہندے ہاسے، چوکھے ساݙے نال ہی خیر خواہی کریندے ہن۔ ایویں دماغ خراب تھئے۔ انہاں دا ہتھ نہیں گھنݨا۔ میکوں مولا دی قسم، پڑھ کے جو ٻاہر نکلے، ہتھ ہی کائنی گھدا۔ پہلے سوچی ودے نا بھئی ہتھ نہیں گھنݨا، گھدا ہی کہیں نہیں۔ وت کجھ ݙیہاڑاں توں بعد ایویں نہیں یار، یار عزاداراں کوں بسم اللہ نہیں آکھݨی تاں ٻیا کیکوں آکھݨی؟ یار شبیر علیہ السلام، خیر ہے، ہک ݙو بندہ زیادتی کر ہی ویندا تے کوئی مسئلہ نہیں۔ ہݨ سارے تاں غلط نہیں کریندے جی، چلو خیر ہے جی، امام حسین دی وجہ توں۔ وت جو ایہا سوچ کے بھئی عزاداراں دی عزت ہی کرنی ہے۔ میکوں مولا دی قسم ایویں لڳدا ہے جو زواری توں میں ہݨ ولا۔ تے ایندا مطلب ہے سوچ دا تعلق تاں ہے نا بابا۔ جیسا کرو گے، بولو، ویسا بنو گے، ٹھیک۔ اور وت سوچ دا رزلٹ تے کہیں ݙیوݨے؟ سوچ دا رزلٹ تاں اوں ݙیوݨے سئیں جیڑھا تیݙی نیت کوں ڄاݨدے۔ تے نہ ذاکر ڄاݨدے، نہ مولوی ڄاݨدے۔ مولا دی قسم ہے، تیݙی نیت کوں 14 ڄاݨدن تے 14 دا خدا ڄاݨدے۔ بولو۔ او ڳل تاں ݙو جملے ایڈ کر کے میں مکیندا۔ او ہک بندہ ہئی نا جیڑھا آہدا ودا ہئی موسیٰ علیہ السلام کول کہ سئیں مہربانی کرو، کوئی عمل ݙسو، رزق دا وݙا گھاٹا ہے۔ تے سرکار فرمایا، اچھا، اے ݙو جملے پڑھ توں، تے بس پڑھی رکھ تے ورد کیتی رکھ، راتی ݙینہہ پڑھے۔ توجہ بھائی، توں میݙا اللہ، میں تیݙا بندہ، توں میݙا خالق، میں تیݙی مخلوق۔ اے بس لفظ دہرائی رکھے۔ بعض اوقات لفظاں تے وزن ہوندا ہی ہوندا ہے، ݙساوݨ والے دی وجہ توں ٻہوں وزن ہوندا ہے۔ بس اوں شروع کر ݙتا ورد تے تھوڑے ݙیہاڑے گزرے تے او تاں جناب بخت دی بخت ہئی اوکوں۔ تے ایویں سرکار کوں جو ملا تے موسیٰ علیہ السلام پچھا، بھئی حال سݨاؤ۔ آکھیا، سئیں کے حال سݨاواں سئیں، کمال سئیں، مہربانی تہاݙی، جیڑھا عمل ݙسا ہوئے بس ݙینہہ رات دا فرق ہے سئیں، بخت بس ایویں ودھدا ہی ودھدا ویندا ہے۔ سرکار فرمایا، کے شے پڑھدا رہندا؟ اوں آکھیا، جیڑھا کجھ تساں ݙسے، میں پڑھدا رہندا بھئی توں میݙا بندہ، میں تیݙا اللہ۔ اتنے تک موسیٰ علیہ السلام چپ رہ ڳئے۔ توں میݙا بندہ تے میں تیݙا۔ ہݨ جتھاں موسیٰ علیہ السلام کوں جلال آیا نا، اتھاں او ایں جملے تے آیا۔ سرکار فرمایا، اے تیکوں کئیں سکھائے؟ اوں آکھیا، تساں سکھائے۔ اوں آکھیا، بھئی ہک پڑھدا او ٻیٹھا ودا ہے، ولا توں میݙے تے تھپیج ڳئے، بھئی توں آکھیا ہی تساں ہے۔ اوئے میں تیکوں آکھیا؟ اس آکھیا، جی تساں آکھیا تے میں شروع کر ݙتا۔ موسیٰ علیہ السلام رکھ کے ݙتی تھپ، ڄݨا تے ڈٹھا ڳیا جی۔ ڳالھ کھلݨ آلی نہیں، اڳلی سوچݨ آلی ڳالھ ہے بھئی توں اللہ کوں پیارا کتنا ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندے رہے، 17 ݙینہہ اللہ نہ ٻولا۔ پیر بابا، میں خود پڑھے کتاب وچ کہ جیڑھا کوہ طور ہئی، او ایویں نہیں بھئی قدم چاؤ تے اتے پہنچ ونڄے۔ بڑا زور لڳدا ہئی، نبی او تک ویندے ویندے تھک پوندا ہئی۔ میں کتاب وچ خود پڑھے کہ نبی تھک پوندا ہئی، اتنے تک ویندی جا تے۔ توجہ ہے؟ تے 17 ݙینہہ ویندا رہیا، تھک مک کے اتھاں پہنچن، اڳوں اللہ الاوے نہیں۔ اللہ دا نبی رو رو تھک پیا۔ جملہ آہدا پیا۔ آکھاں جملہ؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم، میکوں مجلس دے تقدس دی قسم، میکوں 5 12 14 دی قسم ہے، اتنا جلدی ماء پیو نہیں منیندا جتنا جلدی اللہ منیندا ہے۔ 17 ݙیہاڑاں توں بعد اللہ دا نبی روندا، اللہ سئیں میکوں ݙس تاں سہی، میݙے کول تھیا کیا ہے؟ میکوں وجہ تاں ݙسا، میݙا کریم اللہ، میݙے کول کیوں رس پئیں؟ جملہ آہدا پیاں۔ 17 ݙیہاڑاں توں بعد اللہ تعالیٰ دی آواز آئی، میݙے بندے کیوں مارے؟ ہائے۔ اللہ سئیں، ایہی وجہ توں؟ اے 17 ݙینہہ میݙے نال ڳالھ نہیں تھئی۔ مالک فرمایا، ہاں۔ کیوں مارے؟ اللہ سئیں، توں آپ بہتر ڄاݨدیں کہ او غلط ودا آہدا ہئی، او آہدا ودا ہئی، توں بندہ تے میں اللہ، او ہݨ او تہاݙا اللہ بݨا کھڑے، تہاکوں بندہ بݨائی کھڑا ہئی۔ جملہ آکھاں؟ مالک دی آواز آندی ہے، توں ݙسا، توں قریب ہیں یا میں قریب ہاں؟ یا رسول اللہ۔ مہربانی جناب، مالک زندگی دراز فرمائے۔ مالک فرمیندا، توں قریب ہیں یا میں؟ میں شہ رگ دے زیادہ قریب ہاں۔ میں اللہ ڄاݨداں، جملے اوندے غلط ہن، نیت اوندی ٹھیک ہے۔ ہݨ کوئی سمجھ آئی وے کہ ڳالھ مکدی تاں نیت تے پئی ہے۔ ہک ایہو جیہا چھوٹا جیہا واقعہ سݨا کے ہک جملہ بس ہے۔ توجہ ہے؟ اے وی موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندے پئین، اڳوں ہک بندہ ٻیٹھے، مکا پئے۔ سرکار فرمائے کہ میݙے ݙیکھیں چن۔ سرکار فرمائے، ہتھ پیر مک ڳئے نی؟ او کہ جی ہا، اے عبادتاں کر کر کے۔ اچھا، تے اے جو ایݙی اوکھی جاہ تے نال آبادی وی کوئی نی، کھاندا کیا شے؟ اوں آکھے جی، ہک پرندہ آندے انار گھن کے۔ او ولا انار کوں پرندہ توڑیندا ہی آپ ہے۔ وت اپݨی چونج نال وچوں داݨے کڈھ کے میݙے منہ اچ پیندے۔ تے او انار کوئی ایݙا قوی ہوندے تے ایݙا طاقت آلا ہوندے نا، جو وت سارا ݙینہہ میکوں بکھ دا پتہ ہی کوئی نہیں ہوندا۔ بڑی ڳالھ ہے بھئی توں۔ اچھا تے اے توں آہدے میں انتظار اچ ٻیٹھا میں۔ اس، جی جی، اللہ دے نبی کوہ طور تے ویندے پئے ہو؟ جی کوہ طور تے ویندے پئے۔ میں انتظار اچ ایں واسطے ہمی بھئی اللہ تعالیٰ نال ڳالھیں تاں تہاݙیاں تھیندیاں ہن، میݙی ہکا ڳالھ پچھݨی۔ ݙساؤ۔ اللہ تعالیٰ کوں پچھݨا ہے بھئی جنت دے وچ میݙا گھر تہاݙے کولوں درجہ بلند ہے؟ میں جو عبادتاں دی حد مکائی پیاں۔ اے تہاݙے، اللہ دے نبی پیا آہدے، تہاݙے کول میݙا درجہ ودھ ہے یا تہاݙے جتنا ہے یا ایویں تہاݙے کول تھوڑا جیہاں گھٹ ہے؟ جیڑھیاں عبادتاں میں کیتی ٻیٹھاں تاں بس اے ایویں لگ بھگ ہووݨا چاہیدا ہے۔ سرکار فرمایا، میں پچھدا ہاں اللہ کول، وت تیکوں ݙسا ݙینداں۔ کوہ طور تے پہنچ ڳئے جی۔ اللہ تعالیٰ نال گفتگو تھئی۔ کافی دیر دے بعد آکھیا، ہاں اللہ سئیاں، او عابد ٻیٹھا ہئی تے پچھدا پیا ہئی جو درجہ ݙیکھاں میݙے برابر ہے، ودھ ہے۔ مالک فرمایا، اوکوں آکھیں جہنم ہیوی۔ پیر بابا، عمل اوہو ہئی جیڑھا تھیا پئے، رزلٹ اوہو ہئی جیڑھا اللہ ݙے ݙتا ہے۔ عبادتاں اوہے ہن جیڑھیاں پہلے تھیاں پئین، رزلٹ اوہے جیڑھا خود خدا ݙتا ہے۔ بھئی توں جہنمی ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے تاں اساں لوگ ہیں نا سئیں، جو کہیں دی تکلیف کوں یا نقصان کوں ݙیکھ کے اساں خوش تھیندے ہیں۔ میݙے آقا دا فرمان ہے، میݙا مولا فرمائے، چنڳے بندے دی نشانی ہے، کہیں دی پریشانی کوں ݙیکھے پریشان تھی ونڄے، کہیں دی خوشی کوں ݙیکھے تے خوش تھی ونڄے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ بھائی، اللہ دے نبی دے پیراں تلوں زمین نکل ڳئی۔ اوندیاں امیداں کتھاں؟ اڳوں اللہ کے سݨائی۔ اللہ دا نبی پریشان تھی ڳیا۔ میکوں مولا دی قسم ہے، اللہ دے نبی سوچا بھئی انوں نہ ونڄاں، بھئی اوکوں جواب کیڑھا ݙیساں؟ توجہ ہے؟ اللہ سئیں، تے اے جہنم کیوں؟ مالک فرمیندے، احسان فراموش ہے۔ توجہ ہے؟ اللہ سئیں، احسان فراموش۔ مالک فرمیندے، اوکوں آکھ جو توں جو اتنیاں امیداں رکھی ٻیٹھے جو میکوں پتہ نہیں کتنا درجہ ملسی تے اتنا مقام ملسی تے نبی دے ودھ ہوسی یا گھٹ ہوسی یا اتنا ہوسی۔ مالک فرمیندن، اوکوں ونڄ آکھ، توں ایݙا احسان فراموش ہیں، اے روز جیڑھا پرندہ تیݙو انار گھن آندے، کݙاں تیں آکھے جو ݙو داݨے توں کھا چا؟ اے جیڑھے چپ ٻیٹھے ہو، تہاݙی ٻولی ہے سرائیکی ہے یا پشتو والے تے نہیں وے؟ توجہ ہے؟ بھئی، پرندہ تھی کے، او جانور، حیوان تھی کے تیݙے تے اتنا احسان کریندے، تیں کݙاں نہیں آکھا جو ݙو داݨے توں کھا۔ اللہ دے نبی اوکھا ٹرا، ڳل مکائی کھڑا بھائی۔ بڑے اوکھے تھی کے او بندے کول آئے۔ ہݨ او تاں اڳوں تیار ٻیٹھا ہے، بھئی خوشخبری ملے جی۔ جی سرکار فرمائے، کے ݙساواں؟ سئیں کجھ ݙسو۔ مالک سرکار فرمائے، او ݙسݨ دی ہووے تاں۔ جہنم۔ سئیں جہنم کیوں؟ مالک پیا آہدے بھئی، اے جیڑھا پرندہ روز تیکوں آ کے انار کھویندے، کݙاں آکھے ݙو داݨے توں کھا؟ احسان فراموش آ۔ اللہ دے نبی تاں بالکل ٹھیک آکھے، اللہ وی ٹھیک فرمائے۔ میں کریندے ہی ایویں ہاں۔ میݙا ٹھکاݨہ جہنم ہے، میکوں قبول ہے۔ اے مجلس میں سوچ تے پڑھدا کھڑاں، نیت تے پڑھدا کھڑاں تے اوندا رزلٹ ݙیکھو۔ اللہ آکھے جہنمی ہے۔ نمازاں عبادتاں اوہے ہن جیڑھیاں پہلے تھئیاں پئین۔ ہݨ ایں بندے دی سوچ دے نال ݙیکھو جو قیمت بدلدی کیویں ہے۔ اللہ دا نبی پیا آہدے، وت ہݨ اس آکھے، توں اللہ دا نبی ہیں تے تیݙی اللہ نال ڳالھ تھیندی۔ میݙی اکھ اچ اکھ ہووے بھئی۔ تے اللہ تعالیٰ کوں آکھ، توں محتاج نہیں، توں قادر مطلق ہے، توں علیٰ کل شیء قدیر ہے، توں جو چاہیں کر سڳدا ہے۔ تیݙے سامݨے کوئی چیز ناممکن نہیں۔ میکوں جہنم قبول ہے، میں جہنم وینداں، لیکن مالک کوں آکھ، میݙی ہکا من، میݙے وجود کوں اتنا ودھا جو میں ہکو جہنم اچ آ ونڄاں، تیݙی مخلوق تے نہ جلے۔ ایݙوں سوچ بدلی، اوݙوں ہاتف غیبی دی آواز آئی ہے، خوشخبری ݙیویس، میݙی مخلوق دے بارے ایݙا سوچیندے تاں جنت واجب آئی۔ او بھائی، جہنم اچ دھک نہیں مار ݙتا۔ ٻولو۔ صرف آکھیس بھئی تیݙی مخلوق نہ جلے، میں لڳا ونڄاں۔ میں جملہ ݙیندا پیاں جو ایں توں ݙوڑی ناراض تھی ونڄو تاں بسم اللہ جی، جو الاوݨ دی عادت ایویں ہے تاں وت میں معذرت چاہنداں جی۔ توں جو آکھیں اللہ سئیاں مومن کوں ڈھیر ݙے، اے لفظ آکھݨ نال جو اللہ تیکوں ڈھیر ݙیوے، اے لفظ کیوں نہ آہدا؟ اللہ عزاداراں دی خیر ہووے، اے لفظ آکھݨ نال جو تیݙو خیر ہووے، کوئی گھاٹا ہیوی؟ اللہ مومن سوکھے ہوون، اے لفظ آکھݨ جو توں سوکھا تھی ونڄیں۔ توجہ ہے؟ تساں چپ کر ڳئے تاں میکوں ݙوجھے پاسے پھرݨا پوسی۔ 90% بندے کہیں دی روٹی برداشت نہیں کریندے۔ ایہو جیہاں جملہ تے چمن چمن کلی کلی کیوں نہیں ہوندا، میکوں پتہ ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں، 90% لوگ ایہو جئے ہن، کہیں دی روٹی برداشت نہیں کریندے۔ میݙے آقا دا فرمان ہے، جݙاں بندہ نہ ٹر سڳے، لوگ سہارے ݙیندن، جݙاں سنبھل ونڄے، وت دھکے ݙیندن۔ اڄاں سمجھ نہیں وی تاں لفظ بدل کے پیا آہداں۔ جݙاں غریب ہووے آہدن شودا۔ تے جیلے امیر تھی ونڄے، کائنات دا وݙا گناہگار ہی اوہو ہوندے۔ کیا سݨدے پئے ہو یا نہیں؟ لیکن میں وت پیا آہداں تیکوں جو سوچ دی اتنی قیمت ملدی ہے۔ چاہیدے کہ اچھا سوچ، اچھی قیمت گھن۔ کائنات دا مالک پیا آہدے، توں میݙی مخلوق دے متعلق ٹھیک سوچ، اگر تیکوں کتھائیں گھاٹا آوے، میکوں اللہ ہی نہ آکھیں۔ دنیا، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ توجہ ہے بابا؟ اے صرف ساݙے سردار ہن جنہاں تے اللہ درود پڑھدے۔ ٻولو۔ اللہ ساݙے 14 تے درود۔ ٻولو۔ تساں الا سڳدے ہو تاں میکوں ݙساؤ، جنہاں تے اللہ درود پڑھے، او کوئی چھوٹا گھر ہوندے؟ وݙا گھر ہوندے نا جی۔ ایویں نا؟ ہݨ اڳلی ڳالھ ݙساؤ، جنہاں تے اللہ درود پڑھے، مسلماناں دا ایہو حق ہے انہاں کوں مارن نا؟ جنہاں دے جگر اچوں ہائے نکلی ہے، رووݨ، کتاب والا لکھدا ہے، رووݨ دیاں ست قسماں ہن۔ انہاں ست قسماں دے حوالے نال میݙے ݙیکھݨ اچ کوئی خالی نہیں ولدا۔ رووݨ دیاں ست قسماں، مونجھی شکل چا بݨاؤ، ایکوں رووݨ اچ شمار کیتا۔ ٹھنڈی آہ چا بھرو، ایکوں وی رووݨ اچ شمار کیتا۔ ہائے چا کرو، ایکوں وی رووݨ اچ شمار کیتا۔ ہنجھوں آون نہیں، چھڑی ہنج تر آوے، ایکوں وی رووݨ اچ شمار کیتا۔ ٻولو۔ اے تاں توں جیڑھے گھروں نیت چا کریندا، تیݙا ثواب اتھوں شروع تھی ویندے۔ اڳاں اتھاں جتنا تیݙا ثواب ودھ سڳدا ہے، تیں آپ ودھاوݨے۔ ٻولو۔ جتنی جھولی ودھیندا ویسیں، جیویں ہݨ میں آں نا، تے میں آکھاں جی میں مجلس پڑھی ہے، تے لوک آکھسن توں ہیں ذاکر تے مجلس پڑھنی، ہور کے کریں توں؟ میݙا کم ہے نا مجلس پڑھنا۔ میکوں مولا دے علمین دی قسم ہے، جیویں میݙا کم مجلس پڑھنا ہے نا، 14 تے 14 دے خدا دا کم ہی ݙیوݨے جو توں منگیں تاں۔ تے وت علی والاں کوں نہ ݙیسن؟ جیندے دل تے حکومت 14 دی اللہ نہ ݙیسی، لیکن منگݨ والا بݨ توں۔ ٻولو، منگݨ والا بݨ۔ جو توں ہتھ ایں نہ کریں تے وت آکھیں میکوں اللہ ݙیندے ہی نہیں۔ ایویں میں قربان تھی پواں۔ لٹیاں ڳئے نی علی دیاں دھیاں۔ دعا منگی کر، شالا ایویں کوئی نہ اجڑے جیویں علی دیاں دھیاں اجڑیاں۔ میں صدقے تھی پواں۔ میں چلو لفظ ایویں آہداں چا، دعا منگی کرو۔ اچھا، جیڑھے لوگ ہتھ بنھیندن چا، اے کیوں بنھیندن؟ کڑیاں، اے کڑیاں، ایں ہتھ ٻدھے ویندن۔ جیندے کول لوگ ݙردے ہوون، اوندے ہتھ ایں ٻنھ ݙتے۔ ٻولو۔ کیونکہ انج کڑیاں والا اڄاں وی لڑ سڳدے، جیندے ہتھ انج ہوون۔ میں ݙیہدا کھڑاں، تیݙی اکھیوں کوں ݙیہدا کھڑاں۔ تے میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیڑھے انج ٻدھن، او صرف علی دیاں دھیاں دے ٻدھن۔ اچھا، میں معذرت چاہندا ہاں۔ میں غلط سمجھی کھڑا میں، تساں تاں رووݨ دے انتظار وچ ٻیٹھے۔ جی بسم اللہ، میں معذرت نال، جی بسم اللہ، میں انتظار، لکھ واری بابا۔ جی بسم اللہ۔ اے ہتھ ٻنھ کے، میں لفظ اوکھا آہدا پیاں، تیکوں بی بی the واسطہ، ناراض نہ تھیویں۔ ہتھ ٻنھ کے مارݨ دا مطلب اے ہوندے، جݙاں ماروں تیکوں ہتھ نپ نہ سنگے۔ ٻولو۔ ایویں ماتمی عزاداراں، شالا کہیں دے پتر دے ہتھ ٻنھ کے کوئی نہ مارے۔ میں، جی بسم اللہ، میں صدقے تھی پواں۔ جیڑھے اتنے سوہݨے روندے پئے، میکوں جواب ݙیو، او پتر نہ ہووے تے دھی ہووے۔ میں قربان تھی پواں، شالا ایویں کہیں دیاں دھیاں نہ اجڑن، جیویں علی بادشاہ دیاں دھیاں تے لٹ پئی ہے۔ میں صدقے تھی پواں۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ تساں ݙٹھا ہوسی گھراں دے وچ کوئی نقصان تھی ویندے نا بابا، چوری تھی ویندی ہے، وت پتہ ہے او مالک مکان کے آہدن؟ او اے ڳل بڑی خوش تھی کے لوگاں کوں ݙسیندن۔ چار بندے کٹھے جتھاں تھئے ٻیٹھے ہوون، کوئی ارمان آلے آئے ٻیٹھے ہوون، تے او انہاں کوں ݙسیندن بھئی یار نقصان سارا تھی ڳئے، لیکن کوئی مسئلہ ہی نہیں۔ تے بندے آہدن کیوں؟ نقصان وی تھی ڳئے تے وت وی مسئلہ کوئی نہیں۔ او آہدے ہا پردہ دار ٻئے کمرے چ ہن۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایویں ہوندے نا جی۔ بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، او آہدن پردے محفوظ رہ ڳئن۔ میکوں مولا دی قسم ہے، کائنات دے وچ علی دیاں دھیاں جنہاں کوں 9 لکھ لٹے۔ تہاݙا دل جڑ ڳیا ہے، میں ویݨ دے قریب آ ونڄاں۔ جی بسم اللہ، میں نوکر۔ چلو اے میں جملہ آکھاں چا جو تیݙے ذہن اچ ہک حد قائم تھی ونڄے، میں قربان تھی پواں۔ اختیارات عالیہ تے مجلس پڑھدا رہنداں، میں پڑھی علاقے دے وچ، میں اتھائیں ایہی جملے دے اتے ویݨ شروع کر ݙیوݨن۔ اے جݙاں بے غیرت داخل تھئے نا، ساݙے کچھی والے ایویں سݨدن، تساں ایویں سݨدے ہو، سرائیکی لوگ ہو۔ جݙاں اے خیمے اچ داخل تھئے، جیڑھا ہتھ ایں کریندا ہے، اوندا ہتھ اتھائیں رک ویندا ہے۔ ہتھ ایں نہیں تھیندا، وت اتھائیں رک ڳیا ہتھ، مفلوج تھی ڳئے بازو۔ توجہ ہے؟ جیڑھا ݙیکھݨ دی کوشش کریندا ہے، اندھا تھی ویندا ہے۔ اے ہن اختیارات۔ اچھا خیر ہے بابا، پتہ نہیں ہوندا، بھل ویندے۔ کوئی ڄاݨ کے آن تھوڑی کر بندے ہو۔ بھل ویندے، بھل کے جیلے بیل آندی ہے، پچھے پتہ لڳدا بھئی آن ہے۔ خیر ہے نا، کیتا کوئی۔ توجہ ہے؟ تہاکوں تکلیف تھیوݨی ہے جے تہاݙی ہنج رکدی پئی ہوندی ہے۔ اے ڳالھ تہاݙی وی سچی ہے۔ جیڑھا بندہ کہیں نال کوڑیندا پئے، موبائل بند کر، اوندا مطلب اے ہوندے میݙی ہنج ویندی ہے۔ کیونکہ گھروں ٹردے تئیں ہنج دی وجہ توں ہے، جیڑھی ہنج واسطے علی دی دھی سکدی ڳئی ہے۔ جیڑھی ہک پاسوں ٹٻے دے بھرا تے ٻئے پاسوں بھیݨ رو رو کے آکھیا، کوئی مسافر مارا ڳئے، کوئی پردیسی مارا ڳئے، کوئی بے وطن مارا ڳئے۔ میں نوکر لکھ واری بابا، میں لکھ واری آکھاں سئیں۔ جی بسم اللہ، میں نوکر ماتمی عزاداراں، میں صدقے تھی پواں۔ چلو اے جملہ میں آکھݨا اپݨے تے واجب سمجھداں۔ اتھاں جیڑھی مجلس پڑھی اتھاں ہی میں آکھا ہئی، ہݨ ہی آہدا پیاں۔ امتی تے سید اچ زمین و آسمان دا فرق ہے، ہدیے تے صدقے جتنا فرق ہے۔ جیکوں اڄاں سمجھ نہ آوے توں عرب the history check کر کے ݙیکھ، ہر جنگ دے بعد عورتاں کوں قیدی بݨا کے، کنیزاں بݨا کے ویچ ݙتا ویندا ہے۔ تیکوں اڄاں ہی سمجھ نہیں آئی جو کربلا والیاں دا ناں ہی کہیں نہیں چایا۔ اڄاں ہی توں آہدیں سید زادی دا فرق کوئی نہیں۔ او 12ویں دی تلوار توں بچ، میݙا 12واں قریب ہئی۔ قبلہ سئیں، میں پیر ظفر شاہ صاحب کبیر والے، انہاں دا بیٹا میݙے کول آئے اتھیں بکھر۔ انہاں دی جیڑھی بیوی ہے، او ذاکرہ ہے، عالمہ ہے۔ او آہدے ساݙے گھر اوں آ کے شروع کر ݙتا بھئی امتی سید دا کوئی فرق کوئی نہیں تے کوئی تھی سڳدا رشتے۔ اس ویلے پیر ظفر شاہ زندہ ہے۔ اس آکھیا، ایکوں سمجھاؤ، ایکوں آکھو حیا کر، توں ساݙے گھر آ ڳئیں تاں اپݨی حد اچ رہ۔ اس آکھیا، نہیں۔ او خود پیر ہݨ موجود ہے، میں کوئی 100 سال دی ڳالھ نہ پیا کریندے، ہݨ چند مہینے گزرن، چند مہینے گزرن سئیں۔ اس آکھیا سئیں، راتی 3 the time, میݙے ݙیکھیں چن، میں ڳالھ عام نہ کریندا پیا۔ راتی 3 the time ہے، اس آکھیا میݙی بیوی ویݨ کر کے اٹھی ٻیٹھی۔ میں آکھیا خیر تے ہے؟ اوں آکھیا، اے میں ہݨے خواب ݙٹھے، اتنا وݙا میدان ہے، مخلوق ہن، تے امام حسین علیہ السلام گھوڑے تے سوار ہن، تے پچھدے ودن، ذاکرہ کیݙے ڳئی ہے؟ او اڳاں ودھے، اس آکھیا، جی میں ہاں۔ اس آکھیا، امام حسین دا چہرہ سرخ ہے، تے میݙو ݙیکھ کے آہدن، توں میݙیاں دھیاں دی مالک ہے؟ تیݙی کے جرات، توں آکھیں امتی تے سیدزادی دا نکاح جائز ہے، توں میݙیاں دھیاں دی مالک بݨدی؟ میکوں مولا دی قسم ہے، انہاں ادھی رات تلے او آکھے، میں ویندی ہاں، انہاں عورتاں کوں کٹھا کر کے معافی منگدی ہاں۔ پھر صبح ہوئی، انہاں ساریاں عورتاں کوں سݙ کے اوں آکھے، میں معافی منگدی ہاں، میݙے تے حسین ناراض تھی ڳئے۔ 12ویں کوں ناراض نہ کریں، میں تیکوں ݙس ݙتا ہے، اڳاں تیݙی مرضی۔ جئیں بندے دی دید میݙے پاسے ہے۔ ماتمی عزاداراں، کربلا توں گھن کے شام تک کہیں ناں نہیں چایا۔ ٻولو، میکوں مولا دی قسم، مرحوم آغا حسین پڑھدے ہوندے ہن، ہکو دربار ہے جتھاں کہیں بندے ناں چایا جو میں اس ٻچی کوں کنیز بݨاوݨا چاہنداں۔ توں تاں چپ کر ڳئے۔ قیدیاں چ ہلچل مچ ڳئی، زلزلہ آ ڳیا۔ میکوں مولا دی قسم ہے، جیویں ایویں معلوم تھیندے جو زلزلہ آ ڳئے تے مولا سجاد ݙاݙے دے لہجے چ گرجدار آواز نال آکھیا، اوئے پتہ ہیوی اے کون ہن؟ او آہدے میکوں نہیں پتہ۔ سرکار فرمیندن، محمد دا گھر ہیوی؟ آہدے میں معافی منگداں۔ ݙاݙی دا صدقہ میکوں معاف چا کر، میکوں بابے دا صدقہ معافی گھن ݙے۔ کوئی سݨدے پئے ہو یا نیندرو؟ میں قربان تھی پواں۔ کڑیاں انہاں نہیں پوائیاں، مولا سجاد ݙتیاں۔ میں ویݨ دے قریب آ ڳیاں بھئی۔ اے لفظ میں نہ آکھاں، میݙے سامݨے آ ڳئن تے میں آکھیا آکھی ونڄاں۔ عقیدے ضعیف تھی ڳئن لوگاں دے، کوئی میں عالم دین نہ، مظلوم دا ذاکر ہاں، ݙوہڑے پڑھݨ آلا۔ لیکن کوشش ہوندی ہے ہک ݙو ڳالھ میں عرض کر ونڄاں منبر تے۔ کڑیاں کئیں پوائین؟ امام سجاد علیہ السلام گھنن، ایویں ماء دے سامݨے رکھ کے آہدن، اماں جیڑھا دین سکھایا سے اوندی قیمت ملی ہے۔ بی بی ہک کڑی چائی اے، کڑی چا کے بی بی ہک ہک پردہ دار دو ݙیکھ کے آہدی ہے، پہلے کیکوں پواواں؟ مرحوم آغا حسین صاحب فرمیندے ہوندے ہن، مالک درجات بلند کرے، اوں ویلے کربلا دی زمین کوں زلزلہ آئے، جݙاں سب توں پہلے اصغر دی اماں آکھے، میکوں پوا۔ بی بی آہدی ہے، حیدر کرار دی نونہہ کوں کڑیاں پواواں، میں مر نہ ونڄاں۔ ہر بی بی کوں کڑیاں میݙی سئیݨ پوائیاں۔ جتنے بندے روندے پئے، آخر تے بچ ڳئیاں ݙو بیبیاں، حبش دی شہزادی تے میݙی عالیہ سئیݨ۔ تیکوں اڄاں سمجھ نہیں ہے تاں میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، حبش دی شہزادی ہمیشہ زندگی منگی ہے تے ݙکھاں واسطے منگی ہے۔ جیڑھے بندے ویݨ کر کے رووݨ دے عادی ہو، ایہو ہکو وقت ہیوی جتھاں سئیݨ فضہ نے موت منگی ہے۔ اوں ویلے موت منگی ہے، جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو، اس ویلے موت منگی ہے جݙاں عالیہ بی بی آکھے، اماں میکوں کڑیاں پوا۔ آہدی آ، ہائے میں مدینے مر ڳئی ہوواں ہا، میں کیوں آکھا ہئی میݙی زندگی ودھاؤ، نہ میں جیندی ہوواں، نہ میں رسیاں پواواں۔ قربان تھی ونڄاں، میں قربان تھی ونڄاں۔ ڳل ختم بھائی۔ اتھوں ویݨ شروع، کڑیاں پا کھڑیاں، کڑیاں، ٻولو، پا کھڑیاں۔ میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں، تہاݙے پردے سلامت ہوون۔ میں صدقے تھی پواں۔ شالا تہاݙے تے اوکھا ویلا نہ آوے۔ علی دی دھی دے شام غریباں دے اوکھے ویلے دا صدقہ۔ جتنے بندے روندے پئے ہو، ماتمی عزادارو، میں پردہ داراں توں مخاطب ایں واسطے تھیاں کہ ایں جملے دا تعلق انہاں نال ہے۔ تساں کوئی ایہو جی بھیݨ ݙٹھی ہے جیڑھی بھرا دے قاتل کول پچھے، میں روواں؟ قاتل کیݙا حرامی ہے۔ او اڳوں آہدے، ساݙے کول ٹائم کوئی نہیں۔ جݙاں آکھے نا ٹائم کوئی نہیں، علی دی دھی تے تڑپ ڳئی ہے۔ بی بی آہدی، سجاد واللہ میں کوئی انہاں دی محتاج ہاں؟ میں انہاں دی محتاج نہ، میں بھرا دی محبت دی قیدݨ ہاں۔ ہکل مار کے آہدی، معصومہ وال کھول۔ اماں ہتھ ٻدھے ہوئے ہن۔ بی بی آہدی، تھوڑا جیہاں سر ہلا۔ بی بی سر ہلائے نال کربلا دی زمین ہلی ہے۔ شمر تازیانہ چا کے بھڄے میݙے مولا سجاد دو جو میں ظلم کراں۔ بابے دے لہجے چ میݙی سئیݨ ہکل ݙے کے آہدی ہے، ݙاہویں گزر ڳئی ہے۔ میݙے پتر تے ہتھ چا جو ہݨ قیامت نہ آ ونڄے تاں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، آہدے، سجاد قیامت آ ڳئی؟ میݙا امام آہدے، رووݨ جو نیوے ݙیندے۔ اے آہدے، سجاد ہک ہک ویݨ دی اجازت ہے۔ بی بی آہدی ہے، واللہ ایہو ای ٻہوں ہے۔ بی بی آہدی ہے، ونڄ ݙیدھی آں، ݙیکھاں ستا کیویں پیا ہے۔ بی بی آہدی ہے، ݙیکھاں نماز کیویں پڑھی ہے، سجدہ کیویں ݙتے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، علی دی دھی ٹٻاں توں لہندی تے چڑھدی ودی ہے۔ آخری ٹٻے دے کول آ کے آہدی ہے، سجاد، میکوں بھرا نہیں لبھدا۔ امام آہدے، انہاں تیراں پتھراں دے تلے تیݙا بھرا ہے۔ ہکل مار کے آہدی ہے، تیراں پتھراں ہٹ ونڄو، میں بھرا کوں ملݨ آئی ہاں۔ تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئے۔ وچوں آواز آئی ہے، اوں ویلے آکھئی جݙاں لٹی ڳئی ہے۔ آواز آندی ہے، اوں ویلے آکھیا جݙاں 9 لکھ پیا مریندا ہئی۔ آہدا ٻیٹھا ہئی، مسلمانو، میݙیاں دھیاں رول جی۔ آہدا ہئی، میں ݙاڈھا غریب ہاں جی۔ جی بابا میں نوکر، تھوڑا آواز ݙے یار۔ جی بابا میں نوکر انتظار مکیندا پیاں۔ علی دی دھی آ کھڑی ہے، تیر پتھر نیزے ہٹ ڳئے، وچوں بھرا دی لاش برآمد ہوئی۔ ایہو جئے ویݨ کیتے تریجھا ویݨ سمجھائے، جیندے نال لاشاں تڑپ ڳئین، تیݙا دل کیویں نہ ہلے۔ پہلا ویݨ کر کے آہدی ہے، حسین، بھیݨ ملݨ آئی ہے۔ کوئی جواب نہیں آیا۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، ٻول، میں مدینے آلی عالیہ۔ تریجھا ویݨ کر کے آہدی ہے، نہیں جو ٻلیندا، میں کوئی سال ٹکݨا ہے۔ بی بی آہدی ہے، جواب ݙے، شام پئی۔ نوکر۔ جی بابا میں نوکر۔ غیرت آلیو بھیݨ بھرا، میں صدقے تھی پواں۔ عالیہ بی بی بھرا دے کول آ کے ٻہہ ڳئی، انتظار مکاواں۔ ہکل مار کے آہدی ہے، حسین، ہک ویݨ دی اجازت ملی ہے۔ بی بی آہدی ہے، میکوں ݙسا، میں کیندا ویݨ کراں؟ کپے ڳل اچ آواز آئی ہے، غازی کوں رو۔ بی بی آہدی ہے، غازی کوں نہ روندی، میݙا امام آہدے اوکوں رو، جیکوں برقعے چ لکیندی رہی ہیں۔ بی بی آہدی ہے، اوکوں نہ روندی، میݙا امام آہدے اوکوں رو، جیندی ڳنڈھڑی بھڄ کے آئی ہے۔ بی بی آہدی ہے، اوکوں نہ روندی، میݙا امام آہدے اپݨی جوڑی کوں رو۔ بی بی آہدی ہے، رووݨا تاں میں صرف تیکوں ہے، توں میکوں ݙسا، میں تیݙے وسدے ویلے دے ناں چاواں یا اڄڑے ویلے دے؟ مہر نبوت دا سوار آکھاں، جبرائیل دے پراں تے سمݨ والا آکھاں، عرشاں دا واسی آکھاں، غریب آکھاں، مسافر آکھاں، بے وطن آکھاں۔ امام آہدے، عالیہ، بھیݨ بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں نواب سݙ کے روندی ہن۔ آکھ چا ہائیو میݙا نواب ویران۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، نواباں دیاں بھیݨاں ہن۔ بی بی آہدی ہے، کڑیاں پئی کھڑیاں۔ جی بابا، میں نوکر اتھائیں مکیندا بھائی، میݙے حصے دا مصائب ہو ڳیا۔ پیارے بھائی دے حوالے منبر کر ݙیواں، نوکر سائیں۔ میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، غیرت آلیو، بی بی the ویݨ مکائے، اتھائیں مکیندا بھائی، ویݨ مکائے، ٻیٹھیاں تاں آپ ہن، میکوں مولا دی قسم ہے، اٹھیاں آپ نہیں۔ ہݨ جھولی ودھاویں بھائی، او کیڑھا بندہ ہے جیڑھا ویݨ کر کے نہ رووے؟ میکوں مولا دی قسم ہے، میں ہک جنازہ ایہو جیہاں ݙٹھے اپݨے بکھر دے وچ، جیڑھا 14 گھنٹے پیا رہے۔ میں آکھے، وجہ کیا ہے؟ انہاں آکھے، پتر غیر ملک ہے، جب تک او آسی نہیں، اساں دفن نہیں کرݨا۔ پتر آکھے جو میں آپ دفنیساں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، پہلا پتر ہے ناں جیندا سجاد ہے، طوق ٻیڑیاں کڑیاں پا کے لاشاں دے وچ ٹردا ودا ہے، ہک ہک لاش دو ݙیکھ کے رو رو کے ودا آہدا ہے، میں تے کوئی مقتول ناراض نہ، میں تہاکوں دفنا نہیں سڳدا، میݙے ہتھ پابند ہن رسیاں وچ، تہاݙیاں لاشاں چا وی نہیں سڳ۔ الا لعنۃ اللہ۔ ہاں، ہک بند، کوئی ڳالھ۔ معزز سامعین، تشریف رکھو۔